دیرگا رادیوسو. Eine aserbaidschanische Sendung von Radio Flora. دانیشیر آذربایجان دموکرات فرقه‌سی. این صدا، صدای فرقهٔ دموکرات آذربایجان است. وطن دئییرم یوردوموزا، کج باخانلار یوخ اولسون. بهتان دئییب آدیمیزا، شر یاخانلار یوخ اولسون. خلقیمیزین ایگیدلیگی دوشسون دیلدن دیللره، عمللری یادگار تک قالسین ایلدن ایللره. من دئییرم، آذربایجان قهرمانلار یوردودور. شجاعتلی ستارخانلار، باقرخانلار یوردودور. بؤیوک قاجار شاهلارینی یولا سالمیش بو دیار، اونون هر بیر قاریشیندا اجدادیمین حاققی وار. عزیز قارداشلار، فرقه‌میزین رهبرلیگی آلتیندا خالصه یئرلرینی و خالق دوشمنلرینین یئرلرینی کندلی‌لرین آراسیندا تقسیم ائدیب، اونلارین الینه سلاح وئره‌رک آلدیغینیز تورپاق و آزادلیقدان مدافعه ائتمه‌لیسینیز دئدیک. ایندی سیزین بوینونوزدا بؤیوک وظیفه دورور. او آلدیغینیز تورپاقلاری ساخلاماق و آلدیغینیز آزادلیقدان مدافعه ائتمک. ایندی بوتون ایران کندلی‌لری آذربایجان کندلی‌لرینین آلدیغی تورپاقدان الهام آلیب، آیاغا قالخمیش، تکان یئمیشدیر. مرتجع‌لر بو حرکتدن غضبلنیب و او آزادلیغی بوغماق ایسته‌ییرلر. ایراندا بؤیوک موباریزه باشلانمیشدیر. آذربایجان کندلی‌سی بو موباریزه‌نین پیشاهنگی اولوب، قاباقدا گئدنی اولاجاق. یاشاسین آذربایجان کندلی‌سینین آزادلیق یولوندا آپاردیغی موباریزه‌سی. بیر سروی بویلو دوداغی غنچه، بیر سروی بویلو دوداغی غنچه، مارال باخیشلی یارا عاشیقم، مارال باخیشلی یارا عاشیقم. آلارام گولدن 100 یول قوربانین، آلارام گولدن 100 یول قوربانین. بئله بیر گل‌عزارا عاشیقم، بئله بیر گل‌عزارا عاشیقم. عزیز دینله‌ییجیلر، آذربایجان دموکرات فرقه‌سینین اینترنت رادیوسونون نوبتی وئریلیشی ایله 2013-جو ایلین دئکابر آیینین 6-سیندا سیزین حضورونوزداییق. بوگونکو پروقرامیمیزدا بو وئریلیشلری سیزه تقدیم ائده‌جه‌ییک. هفته‌نین سؤزو. آذربایجان دموکرات فرقه‌سی. عزیز ائشیدنلر، بوگونکو وئریلیشیمیزده آذربایجان دموکرات فرقه‌سینین رهبرلریندن اولان ادبیات علملری دوکتورو پروفسور صابر نبی‌اوغلو ایله گوناز تلویزیاسینین لنته آلدیغی مصاحبه‌نین داوامینی سیزه تقدیم ائده‌جه‌ییک. هفته‌نین مصاحبه‌سی. هم‌صحبتیمیز مبارز عالیم، اقتصاد علملری دوکتورو فریبرز رئیس‌دانادیر. مصاحبه ندا رادیوسو طرفیندن لنته آلینمیشدیر. پروقرامیمیزین سونوندا ماوی ایشیق وئریلیشینده شاعیر علیرضا میانالی‌دان بیر شعر ائفیرده سسلنه‌جکدیر. بیزیمله قالین، بیزی دینله‌یین. ای خان، کؤنلومه بیر قیل حذر احوالیمدان. سلام‌های گرم و آتشین خدمت تک‌تک شما عزیزان، شنوندگان باوفای فیرقه رادیوسو که در تاریخ 6 دسامبر سال 2013 صدای ما را، صدای کارگران، دهقانان، زحمتکشان، دموکرات‌ها، آزادی‌خواهان و انقلابیون آذربایجان را می‌شنوید. با بهترین آرزوهای قلبی برای تک‌تک شما عزیزان در کار و زندگی و پیکار و مبارزه برای به دست آوردن طبیعی‌ترین حق و حقوق انسانی خود، یعنی آزادی، دموکراسی، عدالت اجتماعی، برابر حقوقی زنان با مردان و حق تعیین سرنوشت به دست خود، برنامهٔ این هفتهٔ فیرقه رادیوسو را تقدیم حضور شما عزیزان می‌کنیم. در قسمت اول هفته‌نین سؤزو، سخن هفته را خواهید شنید. در ادامه، در بخش آذربایجان دموکرات فرقه‌سی، فرقهٔ دموکرات آذربایجان، ادامهٔ گفتگوی تلویزیون آذربایجان جنوبی، گوناز تفا، با پروفسور صابر امراهی صابر، صابر نبی‌اوغلو را تقدیم حضورتان خواهیم کرد. در قسمت سوم، در بخش هفته‌نین مصاحبه‌سی، مصاحبهٔ هفته، دومین و آخرین قسمت مصاحبهٔ رادیو ندا، رادیوی مردمی فارس‌زبان اپوزیسیون، با اقتصاددان دکتر فریبرز رئیس‌دانا را به سمع شما عزیزان خواهیم رساند و پایان‌بخش برنامهٔ امروز، برنامهٔ ماوی ایشیق، نور آبی خواهد بود که در این برنامه قطعه شعری از علیرضا میانالی تقدیم حضور شما عزیزان خواهیم نمود. با ما باشید و به برنامهٔ فیرقه رادیوسو، رادیوی اینترنتی فرقهٔ دموکرات آذربایجان، گوش فرا دهید. گولنده لبیندن بالی آخان، گولنده لبیندن بالی آخان، بعضاً سرخوش توبوز تای چیخان، بعضاً سرخوش توبوز تای چیخان، نقاب آلتیندان پنهانی باخان، نقاب آلتیندان پنهانی باخان، عجایب خوش رفتارا عاشیقم، عجایب خوش رفتارا. هفته‌نین سؤزو. سخن هفته. اعلامیهٔ کمیتهٔ مرکزی فرقهٔ دموکرات آذربایجان در رابطه با توافق هسته‌ای ژنو. فرقهٔ دموکرات آذربایجان از توافق هسته‌ای ژنو استقبال می‌کند. هموطنان عزیز، سرانجام مذاکرات هسته‌ای بین ایران و کشورهای 5+1 نتیجه داده و این توافق با استقبال جهانیان و شادی میلیون‌ها ایرانی مواجه شد. توافق ژنو گام مقدماتی برای هموار نمودن زمینهٔ یک توافق همه‌جانبه‌تر و حل بحران هسته‌ای ایران با غرب ارزیابی شده است. اهمیت این توافق در حالی است که سیاست‌های مخرب و ویرانگر جمهوری اسلامی، مخصوصاً در دوران 8 سالهٔ دولت احمدی‌نژاد، کشور را در زمینهٔ انرژی هسته‌ای و همچنین در عرصه‌های سیاسی، اقتصادی و فرهنگی با بحران همه‌جانبه روبرو کرده است. وضعیت اسفبار اقتصادی و سیاسی کشور و نارضایتی روزافزون مردم از شرایط موجود امکان بیشتری به نیروهای جنگ‌طلب و غارتگر جهانی داده بود تا برای تحمیل خواست و اهداف تجاوزکارانه‌شان بیش از پیش امکان مانور پیدا کنند. آثار ویرانگر تحریم‌های تحمیل شده از طرف کشورهای غربی همراه با تخریب صنایع تولیدی، کشاورزی و چپاول و غارتگری باندهای مافیایی که سر به هزاران میلیارد ریال می‌زند، کشور را به بن‌بست سیاسی خطرناکی کشانده بود. به همین خاطر مردم با حساسیت خاصی مذاکرات ژنو را پیگیری و با بیم و امید منتظر نتیجهٔ نهایی آن بودند. توافقی که در ژنو رخ داد، تا حدود زیادی این امید را به میان مردم برد که چرخش در سیاست خارجی برای تنش‌زدایی با جامعهٔ جهانی آغازی باشد برای تغییرات سیاسی و اقتصادی کشور. طی 30 سال گذشته نیروهای معینی با طبل دشمنی با غرب به سرکوب خونین مردم پرداختند، آزادی‌های دموکراتیک را نادیده گرفتند، حقوق خلق‌های ساکن کشور را پایمال کردند، سازمان‌های سیاسی و آزادی‌خواه را سرکوب نمودند و تمام این جنایت‌ها برای آن بود تا فضای مناسبی برای بقای خود و شرایط امنی برای غارت کشور داشته باشند. آنها که با بحران بالیده شده بودند، با استفاده از شرایط تحریم‌ها پروارتر شدند و با لانه کردن در ارگان‌های نظامی، امنیتی، در تمام ارگان‌های اجرایی، مقننه و قضایی کشور تأثیرگذار شدند و در نتیجه اقتصاد کشور را به نابودی کشاندند و جامعه را با یک بحران سراسری و همه‌جانبه روبرو نمودند. با این همه و علیرغم تمام فشارها و سرکوب‌های خونین، مردم از مبارزه برای کنار زدن نیروهای ارتجاعی و غارتگر پا پس نکشیدند و در انتخابات اخیر ریاست جمهوری نیز نشان دادند که خواهان تغییری بنیادی در عرصه‌های گوناگون اقتصادی، سیاسی و فرهنگی می‌باشند. یکی از همین خواسته‌ها حل بحران انرژی هسته‌ای و عادی کردن روابط با کشورهای غربی با حفظ منافع ملی کشور است. سرانجام کنش‌ها و واکنش‌های مردم با نیروهای اقتدارگرا و غارتگر به تسلیم خامنه‌ای در مقابل خواست و ارادهٔ آنها منجر شد. نرمش قهرمانانه نتیجهٔ مبارزهٔ مردم با سیاست‌های ویرانگر چند ده سالهٔ رژیم در عرصهٔ داخلی و بین‌المللی است. اینک سیاست خارجی ایران می‌تواند در مسیر تنش‌زدایی با کشورهای غربی برای حل بحران هسته‌ای و منزوی کردن نیروهای افراطی و جنگ‌طلب در عرصهٔ جهانی و داخلی گام بردارد، مشروط بر اینکه همزمان گام‌های مؤثری در عرصه‌های سیاسی، اقتصادی و فرهنگی به نفع توده‌های مردم نیز برداشته شود. در آن صورت توافق در ژنو را می‌توان توافق تاریخی و سرمنشأ چرخشی بزرگ برای برون رفت از بحران همه‌جانبهٔ کشور دانست. کمیتهٔ مرکزی فرقهٔ دموکرات آذربایجان، 5 آذر ماه سال 1392. دانیشیر آذربایجان دموکرات فرقه‌سی. این صدا، صدای فرقهٔ دموکرات آذربایجان است. آذربایجان دموکرات فرقه‌سی. فرقهٔ دموکرات آذربایجان. اوره‌ییمین گؤزوسن، صحبتی‌سن، سؤزوسن. اوره‌ییمین گؤزوسن، صحبتی‌سن، سؤزوسن. ای منیم محبتیم، ای منیم الویتیم، گل. یئرده گؤزللر گؤزلی، گؤیده ملکلر مله‌یی. یئرده گؤزللر گؤزلی. اولاً گنجه‌لی صباحی، اورادا بیر خاطره‌لری چیخیب اونون، دئمک، «اؤتن گونلریم». بو کیتابیندا بونو گؤزل بیر مموار اثردیر، اؤزو تقریباً 350 صفحه‌یه قدر اونون حجمی وار. دئمک، بو هم بورادا اولدوغو واختدا توتدولار، سیبره گؤندردیلر، گئتدی. 3000 گون قالدی اورادا. سونرا قاییتدی تبریزه، اورادا دا اونو بیر مدت ایشله‌یندن سونرا، حتی عالی مکتبده کافدرا مدیری اولاندان سونرا گؤندردیلر بونو، بو گنبد کاووسا گئتدی، قالدی. دئمک، بو «اؤتن گونلر» کیتابی بونون حدیندن آرتیق دیرلی کیتابدیر و اوندان استفاده ائله‌ییب بیز بیر سیرا مطلبلری دوغرودان اؤزوموز اوچون آیدینلاشدیرا بیلریک. آمما حیف کی، هله بورایا قدر، بو ساعاتلار من اونون حاضیرلادیغیم کیتاب، دئمک، تقریباً 15 صفحه‌لیک اونا بیر مقدمه یازمیشام. بو ساعات آکادمیانین نشریاتیندادیر. بایاق زنگ ائله‌میشم. شیریندیل وار، بلکه تانیییرسینیز یقین کی. هه. دئدی: «آی صابر معلم، داریخما، بیر هفته‌یه قدر آلاسان اونو.» دئمک، او «اؤتن گونلریم» حدیندن آرتیق گؤزل اثردیر. منه بئله گلیر کی، اونو اوخوجولارا چاتدیرماق بیزیم اوچون بؤیوک افتخار اولاردی. بونو من مموار کیمی یازیب، مموار کیمی یازیب، بلی. یاشادیقلارینا گؤردوک. اؤزو باشدان نه گلیب، هاردان توتوب آپاریبلار، نه ائله‌ییب. حتی او بئله بیر شئی قید ائدیر کی، من اوزون مدت سیبیرده، قازاخیستان چؤللرینده دونوزلارا من اوت داشیمالی اولدوم. اورادا اوغلونو ایتیریر، نوه‌سینی ایتیریر، اونو دئییر، تأسف ائله‌میرم. ایتیرمیشم، ایتیرمیشم. آمما منیم صنعتیمی، دئییر، تحقیر ائله‌دیلر، او منی هئچ ایندییه کیمی ده اوندان راضیلاشا بیلمیرم. محبوبه، محبوبه، سنسیزم، سنسیزم گل، سنسیزم، سنسیزم گل. داغلارا چن دوشر، گلمه‌سن قلبیمه غم دوشر. گنجلی صاباحی‌نین ان بؤیوک خدمتلریندن بیریسی ده بوندان عبارتدیر کی، او دئمک، جنوب آذربایجان، گونئی آذربایجانین شاعیرلری ده حاقیندا تقریباً بیر 25 دنه قدر مقاله یازیب. و اؤزو ده، من سیزه دئییم، مقاله ها، ائله بئله بوغازدان یوخاری مقاله یوخ. خصوصیله اونو من یازدیغی «آغیر ایللر»، «سؤنمزین آغیر ایللر» پوئماسیدیر، بیر ده «عیسی‌نین سون‌شامی». بو «آغیر ایللر» تقریباً بئله اوریجینال یازیلمیش بیر پوئمادیر. حتی اونو بعضاً پوئما دا آدلاندیرماق چتین اولور، چونکی هر فصلی گؤتوروب اونو ایشله‌ییبدیر. آمما بونون اوستالیغی اورادا اولوب کی، او بؤلمه‌لرده بیزیم او انقلابین مغلوبیتیندن سونرا خالقین کئچیردیگی وضعیتی غریبه بیر شکیلده قلمه آلیب. وضعیتی قلمه آلیب. صاباح دا، مثلاً، بیر اونا دئسه‌لر کی، سن بونو نییه بئله ائله‌میسن؟ دئیه‌جک کی، من بونا پوئما یازمیشام دا، او جورلری یازمامیشام آخی. اونا گؤره ده سؤزون اصل معناسیندا اونو «آغیر ایللر» آدلاندیرماسی چوخ دوغرودور و اونو دا آلقیشلاماق لازیمدیر کی، سونرا او بایاق بیر شعر اوخودو منه. بو «قارا تورپاغا جیجیگیم گلیر». بلی. سیز ائشیتدینیز اونو. ایندی من بو یاخینلاردا بیزیم دوستلاردان بیریسی اونا بئله بیر شئیه راست گلیب کی، دئییرلر، گویا بو شعر شهریاریندیر. هر حالدا اولسون، شهریارین اولسون، یا اونون اولسون، آمما من 100%، نئجه دئیرلر، امینم کی، او شعر سؤنمزیندیر. چونکی سؤنمزین استیلی وار اورادا. دیلینین تمیزلیگی وار اورادا. سونرا اونون، سؤنمزین، من خصوصیله «عیسی‌نین سون شامی» آدیندا بیر پوئماسی وار. حدیندن آرتیق فلسفی اثردیر. دئمک، او اساس غایه‌سی بونون، پوئمانین اوندان عبارتدیر کی، دئمک، اینسانی اینسان ائله‌ین ده یاشادیغی شرایطدیر. نه دئیرلر، وحشی ائله‌ین، سولغونچو ائله‌ین ده اونون، دئمک، ذات محیطدیر. اونا گؤره ده اونو او جهتدن خصوصیله قیمتلندیرمک لازیمدیر. سؤنمزین او فیکری دوغرودان دا دوغرودور. حتی ایندی بیزیم بینمه‌دیگیمیز بیر سیرا مارکسیستلرین ده بو فیکری وار کی، اینسانی اینسان ائله‌ین دوغرودان یاشادیغی محیطدیر. محیط آدامی قولدور دا ائله‌یه بیلر، عالی‌جناب دا ائله‌یه بیلر. اونو من، دئمک، خصوصی قید ائله‌مک ایسته‌ییرم. گلمه‌دین، هئچ کس دؤزمز هیجرانا، قالمیشام یانا-یانا، هئچ کس دؤزمز هیجرانا. سونرا بورادا من قید ائله‌مک ایسته‌دیگیم بیر مسئله ده اوندان عبارتدیر کی، بیزیم، دئمک، طالع ائله گتیریب کی، بیزیم ائله ادبیاتا منسوب اولانلاری دا عادتاً معاصر یازیچیلار آدلاندیریرلار. مثلاً، بو یاخینلاردا بؤیوک بیر مباحثه دوشدو و بئله بیر فیکیر اورتایا چیخدی. من ده او فیکرین طرفداری‌یام کی، بونو حل ائله‌یک. مثلاً، دئییرلر کی، بالاشا نییه سیز معاصر شاعیر دئییرسینیز؟ ائله بو وطنلی‌دیر ده. علی تودویا نییه دئییرسینیز؟ سهرابا نییه دئییرسینیز؟ بو دوغرودان دا بوندا بؤیوک حکمت، حقیقت اولسا دا، آمما اصلینده مهاجردیر ده. هر حالدا دئییرم، آدام بو ائودن او بیریسی کؤچه کؤچنده اؤزونو مهاجر حساب ائله‌ییر. و بونونلا علاقه‌دار اولاراق من بیر فیکیر یادا سالیم. بیزیم، دئمک، ادبیاتیمیزا منسوب اولان، حدیندن ده آرتیق گؤزل اثرلر یارادان، من عزیز سلامینی بورادا یادا سالماق ایسته‌ییرم. بلکه ائشیتمیسینیز یا ائشیتمه‌میسینیز. یوخ، یوخ، بویورون. عزیز سلامی. سیز بیلیرسینیز ده، خمینی ایش باشینا گلندن سونرا آشاغیدا اولان جماعته، بیزیم دیلله دئسه، پرولتاریاتا مستضعف دئییرلر، یعنی ضعیف آداملار. عزیز سلامی بونا بیر دنه «سن مستضعف دئییلسن» آدیندا بیر شعر یازیب. حدیندن آرتیق گؤزل شعردیر و اونا جاواب وئریر. او آدام کی، شهرلر سالیر، دمیر یوللار چکیر، مئشه‌لر قیریر، سن اونو نییه مستضعف آدلاندیریرسان؟ عزیز سلامی، دئمک، بورادا یاشادی معین دؤورده. سونرا او آوروپایا کؤچمه‌لی اولدو. آوروپایا کؤچنده گؤروشدوک اونونلا. آرامیزدا بیزیم محبتیمیز وار ایدی. دئدیم کی، عزیز، گئدیرسن، آمما قلمی بورادا قویمورسان ها. سن یاز، چونکی او گؤزل شاعیردیر. اوزومه باخدی، باخدی، باخدی. یوخ، صابر معلم. او قلم کی، ایندییه کیمی یازمیشام، اونو من بورادا قویوب گئدیرم. غریبه فیکیر ده. دوغرودان دا گئتدی. من اونونلا آوروپادان دا اونا بیر مکتوب آلدیم. آمما چوخ، بیر ایکی ایلدیر حایف اوندان خبریم یوخدور. منیم، الله ائله‌مه‌سین باشینا بیر. هانسی اؤلکه‌ده یاشاییر؟ عزیز سلامی دا آلمانیادا یاشاییر. آلمانیادان باخیرلار بیزه، یقین. باخیرلار. هه، ایندی بلکه ده باخدی ان‌شاءالله. هه. هه، باخسا چوخ یاخشی اولار، عزیز سلامی. آی دوست، چوخداندیر چکمیسن مندن نظر، حسرتیمدن یانیرام، یوخدورمو خبر؟ چکیبدیر قصدیمه جلاد کیمی گؤزلرین. کامان بیر طرفدندیر، سیای بیر طرفدن. چکیبدیر قصدیمه جلاد کیمی گؤزلرین. کامان بیر طرفدندیر، سیای بیر طرفدن. حسرتیمده‌یم، سنی سئویملی دیلدن. سونرا من بیر آدامین دا آدینی سیزه چکمک ایسته‌ییرم. علیرضا میانعلی وار. یقین ائشیتمیسینیز اونو. اونو دا ائشیتمیرم. اونو دا ائشیتمه‌میسینیز. بورادا اولدو. اوزون مدت بورادا ایشله‌دی. دئمک، اونون بورادا کیتابلاری دا چیخدی. حتی بیزیم، دئمک، او یازیچیلار بیرلیگینده اولان بیزیم او یووامیز کی وار ایدی، اورادا دا گلدی، بیزه کؤمک ائله‌دی، ائله‌دی. آمما سونرا ایش بئله گتیردی کی، او کؤچمه‌لی اولدو، او دا آوروپایا کؤچمه‌لی اولدو و اونون خانیمینین دا آدی گونشدیر. گونش ده گؤزل شاعره‌دیر، دئمک اولار یازیب یارادی. بلی. جناب دئییر، کانادا. کانادادا، بلی، هه. میانعلی کانادادا. اونو دوز دئییرسینیز. تشکر ائدیرم منیم سهویمی دوزلتدیگینیز اوچون. چونکی بیز اونونلا قرارلاشمیشدیق. اونونلا بئله بیر قرارا گلمیشدیک کی، من اونا کؤمک ائله‌ییم، علمی اثر یازسین و منله ده علاقه ساخلاسین. منیم ده قیدلریمی، زادیمی گؤندریم اونا، او ایشله‌سین، گؤندرسین. ایش بوراسیندا کی، او گئدندن سونرا بونو تمام اونوتدوق. اونا گؤره ده من دئمک بونو بیلم. دئمک، اونون دا یاخشی شعرلری وار، اونون دا گؤزل اثرلری وار. حتی دئدیگیم کیمی، او گونشین ده اوستونده من دایانماق ایسته‌ییرم. گونش، من اونلارین ائوینده اولموشام، اوتورموشوق، صحبت ائله‌میشیک. حدیندن آرتیق نجابتلی بیر قادیندیر، اؤزو ده گؤزل شاعردیر. دئمک، بونلار دا مهاجرتده یازیب یارادیرلار. دیوانه‌یم من، یئنه زنجیره باغلانام. سالمیش کمنده عشق منی، هجر یاری. سونرا بیر سارا خانیملا من بو یاغدا تانیش اولدوم. اونون بئله بیر شعری وار کی، «خزر، من سنین گؤروشووه گله‌جم. سنه اورک دولوسو گؤروشووه گله‌جم. الی بوش گلمه‌یه‌جم. یئنی شعرلرله، یئنی محبتلرله گله‌جم.» منیم بونلاری نییه خاطیرلاتماق ایسته‌ییرم؟ بیلیرسینیز، شاعر عمومیتله اینسان اوچون خاراکتریک بیر خصوصیتدیر. هاردا اولسا وطن اونون اوچون وطندیر. آیدین مسئله‌دیر. آمما بو، باشقا صنعتکارلار اوچون بونو ایضاح ائله‌مک، تقدیم ائله‌مک او قدر مومکون اولمور. آمما شاعرلرین خوشبختلیگی اوراسیندادیر کی، اونلار داخیلینده اولان بو حیسلری وئره بیلیرلر، یازا بیلیرلر. او سارا خانیم دا، «خزر، سنین گؤروشووه گله‌جم، نه ائده‌جم؟» بو دئمک، حدیندن آرتیق گؤزل بیر شعردیر. من بورادا سیزینله صحبتیمدن استفاده ائده‌رک بیر شئی ده خاطیرلاتماق ایسته‌ییرم. قدرینی هر عاشیقم دئین، چایانمایینجا درد غمی آه زاری ایله معشوقه. بو یاخینلاردا گیریانین بیر کیتابی چیخدی. بورادا. بورادا چیخدی. او زاد بیزیم او اسلام غریبلی وار. او، ایندی شعرلری تزه شعر دئییل. چونکی بیر ده او اورکزادین، او موللازاده‌نین اثر چیخان کیتابی اساسیندادیر. آمما هر حالدا کاش اونو گتیریردیم. گؤردوم سومقامدا یئر یوخدور، گتیرمه‌دیم. بورادا گؤستردیک. او گیریا حاقیندا دا منه بئله گلیر کی، معین مسئله قویماق لازیمدیر. او بیر طرفدن خوشبخت صنعتکاردیر، بیر طرفدن چوخ بدبخت صنعتکاردیر. من بیر اپیزود یادیما دوشدو کی، من دئمک، واختیله جاوانلار تشکیلاتینین صدری ایشله‌میشم بیزیم تشکیلاتدا. میرزه معلمله گؤروش قویموشدوم. دئمک، گؤروش کئچیرنده بو گیریا دا او زامان بورادایدی، هاردان ائشیتدیمسه گلدی اورا چیخدی. گلدی، دوز منیم یانیمدا اوتوردو. بو میرزه معلم گؤردو کی، بو گلیب اوتوروب اورادا. دئدی: «آی گیریا، گل بورا.» دئدی: «یوخ. سونرا چاغیردی، او گلمه‌دی. دئدی: «سن نییه گلمیرسن؟» دئییر: «من اورا گلمه‌رم.» دوغرودان گئتمه‌دی اورا. و سونرا بئریا حدیندن آرتیق گوجلو شاعیر اولوب و او دا سوویت اتفاقینا، اونون آپاردیغی محاربه‌یه بؤیوک حؤرمتی اولوب. فاشیزمه قارشی او چوخ کسکین اولوب. من اونو بورادا استفاده ائله‌ییب واختدان، ایندی دونیا مقیاسیندا اونسوز دا معین فاشیستلر وار دا، زاد ائله‌مک ایسته‌ییرم. گؤرون، او زامان، دئمک، یاپونلار ایراندا بئله بیر تبلیغات آپارمیشلار کی، گویا هیتلر پیغمبرین نسلیندندیر. اؤزو ده میر حیدردیر آدی. بونو بئریا ائشیتمیشدی. اونا بؤیوک بیر شعر یازمیشدی. من اونون بیر بندی یادیمدادیر. اجازه‌نیزله من اونو سسلندیریم. دئییر کی، امام زمان دئییردیلر هیتلره. بلی، بلی، باخ، او زامان اونو ائشیتمیشدی. دئییر، بیر طرفدن ده ژاپون، بیزده یاپون دئییلیر ده، ژاپون دئییلیر. بیر طرفدن ده یاپون دونیانی وورموش بیر-بیره. بی‌شرافت هیتلری اولاد ائدیر پیغمبره. بس بو سؤز توهین دئییلمی، ای برادر، بیزلره؟ عالمی آویران ائدن کیمدیر؟ مگر هیتلر دئییل؟ اؤلکه‌لر ویران ائدن کیمدیر؟ مگر هیتلر دئییل؟ باخ، بئریا ائله بیر صنعتکار اولوب. ایندی نه اولسون کی، اونون، مثلا، سونرا بئله گئتدی کی، بیلمیرم، اونون ذهنینده بیر دییشیکلیک عمله گلدی. او اؤزونو بدبخت ائله‌دی. یوخسا او چوخ غرورلو آدام ایدی. بلی. بلی. صابر معلم، او نه معنادا، یعنی، بئینینده فیکیرلر عمله گلدی، اؤزونو بدبخت ائله‌دی؟ آی قیز، چوخداندیر چکمیرسن مندن نظر، حسرتیمدن یانیرام، یوخدورمو خبر؟ چکیبدیر قصدیمه جلاد کیمی گؤزلر. دئمک، بئریا نییه زاد اولدو؟ بیلیرسینیز، بئریا بورا گلدی. بئریا اوزون مدت بیر قیزی ایسته‌میشدی ائولنسین. اونا اوزون مدت بونو وئرمه‌دیلر. سونرا میللی حکومت غالب گلندن سونرا بو اولدو معارف ناظری. بو، دئمک، اورادا ایسته‌یینه نایل اولدو. اونونلا ائولندی و او زامان دا ائله او، نه‌سه اونلارین بیر دنه ده اوشاقلاری اولدو. بئریا بورا گلندن سونرا اوزون مدت اونلارلا گؤروش حسرتی ایله یاشادی. آمما قویمادیلار. بؤیوک فاجعه‌دیر او، فاجعه ده ایندی من بیلمیرم، ایندی بیز اؤز اؤره‌میزده شاعرلرین حیسلری داها ظریف اولور آخی. قویمادیلار. بو نه‌سه اورا بورا ال آتیر. حتی بو مسئله اوچون بیر دفعه ده ایران سفیرلیگینه گئتمیشدی. بونو اونا بؤیوک زاد ائله‌دیلر. قصور توتدولار کی، نییه گئتمیسن اورا؟ او دا دئمیشدی کی، من گئتمک ایسته‌ییرم کی، قاییتماق ایسته‌ییرم ایرانا. بوشون، چوخ اونو چاغیردیلار. بونا یاخشی ائو وئردیلر. حتی یازیچیلار بیرلیگیندن آیریجا اوتاق وئردیلر. کیتابینی سالدیلار پلانا. دئدی کی، «یوخ، من بونلارین هئچ بیریسینی ایسته‌میرم.» بونلاری ایسته‌مه‌ینده، بیر آز او یان بو یان دانیشاندان سونرا بونو قشنگ راحاتلادیلار، گؤندردیلر بیر 10 ایل زاد گئتسین، استراحت ائله‌سین. گئتدی اورادان، من بیلمیرم بو بئریانین نه بؤیوک بئله اراده‌سی وارمیش کی، اورادا دؤزدو، داوام گتیردی، یئنه قاییتدی بورا. بیزیم سهرابین اونون حاقیندا بیر دنه امانت آدیندا رومانی وار. اورادا اونون حیاتینی یاخشی وئریب. ایندی بیز، اگر بیر دنه، منیم دئمک ایسته‌ییم بوراسیندادیر کی، او، سن دئییرسن، گؤندردیلر استراحته، سویداشلاریمیزین چوخو او حادثه‌لری بیلمیر. ائله بیلرلر، دوغرودان کورورتا زادا گؤندریبلر. یوخ، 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 یعنی، یوخ. سورگونه. بلی. دئمک، سونرا دا او گلدی، 83-جو ایلدیر، سهو ائله‌میرمسه، بونو شرایط یاراندی، گئتدی وطنینه. ایرانا گئتدی. ایش بوراسیندادیر کی، وطنه گئدندن سونرا نه عائله‌سی، نه ده اوشاغی دا اونون آوروپادا اولوب. بو بدبختی هئچ قبول ائله‌ین اولمادی. یئنه تزه‌دن سالدیلار اونو زیندانا. زینداندان کئچدی زیندانا. هه، دئمک ایسته‌ییرم کی، بو طالعی ائله بیر کم طالعی‌دیر. هه، اونا گؤره ده او آروادینین عشقی ایله، اوغلونون عشقی ایله یاشامیشدی. من بیلمیرم، اوندا من اینانمیرام کی، آیری بیر فیکیر اولسون. چونکی او وارلیغی ایله بو حرکته باغلی آدام ایدی. او دا سوویت اتفاقینا، قیزیل اوردودا اونون ائله گؤزل شعرلری وار کی. دئمک، او زامان اگر بونون بو محبت اولماسایدی، او شعرلری ده یازا بیلمزدی. حسرتین یاندیراجاقدیر پروانه‌لر، قویما گئنن کنارینا بیگانه‌لر. آچما گئنن زولفونده‌کی دیوانه‌لری، باغلا گئنن بیر طرفدن، سای بیر طرفدن. آی قیز، آچما زولفونده‌کی دیوانه‌لری، باغلا گئنن بیر طرفدن، سای بیر طرفدن. حسرتین دَیَمه‌یه. دانیشیر آذربایجان دموکرات فرقه‌سی. این صدا، صدای فرقهٔ دموکرات آذربایجان است. هفته‌نین مصاحبه‌سی. مصاحبهٔ هفته. آقای رئیس‌پناه، من می‌خوام به این بحث به طور اخص بپردازم. آیا برای کارگران و زحمتکشان فرقی در این صورت مسئله خواهد کرد که صاحب سرمایه دولت باشه یا بخش خصوصی؟ به طور مثال، در ایران کسانی که به تبعات سیاست تعدیل ساختاری و خصوصی نقد دارند، از منظر یک اقتصاد دولتی در چارچوب بورژوازی نقد دارند یا از دیدگاه دیگر؟ آیا کارگران در چارچوب یک اقتصاد دولتی وضعیت بهتری دارند که در خصوصی‌سازی این وضعیت تغییر پیدا می‌کنه؟ مثلاً من وضعیت ایران رو در نظر می‌گیرم. آیا الان کارگران در چارچوب یک نظام دولتی، سرمایه‌داری دولتی، وضعیت بهتری دارن که بخش خصوصی میاد این امتیازها رو از اونها می‌گیره؟ شما پاسختون به این سوال چیه؟ ببینید، اختلاف اصلی بر سر این که مالکیت سرمایه در اختیار کیه نیست. ممکنه تغییرات جزئی به وجود بیاد در اثر تغییر مالکیت. یعنی ممکنه اگه بخش خصوصی قدرتمندتر بشه، وضع طبقهٔ کارگر بدتر بشه یا گاهی خوبتر بشه، یا برعکس. این بستگی به مجموعه سیاست‌های دیگه‌ش داره. ولی به طور محوری کارگران ایران تحت ستم بسیار سخت سرمایه قرار دارن و سرمایه، چه دولتی چه خصوصی، چون با قدرت سرکوب، با قدرت سیاسی، با قدرت امنیتی عجینه و چون نمی‌گذارد تشکل‌های کارگری و دموکراسی صنعتی، دموکراسی اقتصادی به معنای واقعی شکل بگیره، این کارگران هستن که قربانی می‌شن. فرق هم نمی‌کنه. شما بخش خصوصی مثلاً در ایران از زمانی که اعلام کردن خصوصی‌سازی بکنید، قانون کار رو از بینش ببرید، ما انگیزه داشته باشیم برای سرمایه‌گذاری و دولت تاجر خوبی نیست، دولت دخالت کرده و از این حرفا هم تو لفاف آزادی‌خواهی می‌پیچوندن. خیلی جالبه. از زمانی که این کار کردن، خب، واحدهای زیادی خصوصی شده. صندوق بین‌المللی پول احمدی‌نژاد در واقع به نوعی، با این عنوان که می‌گم، به نوعی قهرمان خصوصی‌سازی و قهرمان سیاست تعدیل ساختاری معرفی کرد. این در همون زمانی که جنگ سیاسی معطوف به جنگ نظامی بین ایران و آمریکا بود. من ده یارین عشقینه گلنم قوربانا. ببینید، اون کارا شده. یه تحقیق به من نشون بدید، 10 تا تحقیق من دارم ها، خودم و شاگردام کردیم، استادام و همکارام و اینا. ولی یه تحقیق به من نشون بدید که بخش خصوصی وقتی اومده گرفته، کارآمدی رو بالا برده، اشتغال بالا برده، رفاه کارگران رو بالا برده، تولید رو تقویت کرده، تکنولوژی رو بالا برده. یه دونه نداری. ولی معنیش این نیست که در کره چنین نشده، در کره هم شده. اما بحث من این هستش که اساساً سیاست سرمایه‌دارانه، سیاست سرمایه‌دارانه، به ویژه با توجه به سوابقی که در این سرزمین وجود داره، به ویژه با توجه به منابع نفتی، سیاست‌هایی است که به خصوص اگر مهار نشده باقی بمونه، سیاست‌های خانه خراب کنه، مسیر توسعهٔ با دوام رو و رشد قابل اطمینان و رشد باثبات رو به دست نمی‌ده. من ده یارین عشقینه مجنون شور ایله چوخ دا عالمه سس سالماسین. هانسی نامرد جانین جان اسیرگردیر نگارین عشقینه. انسان اوغلو جان وئرن. سیاست سرمایه‌دارانه تعدیل ساختاری می‌گه به تو چه دیگه، پول منو می‌خوام ببرم، سالی 17 میلیارد دلار تو همین وانفسا، تو همین کفگیر به ته دیگ خوردگی داره از ایران فرار می‌کنه می‌ره. خب، رسم بیکاری، این بازی‌های ریاضی اقتصادی رو من بلدم، سال‌ها هم درس دادم، از طریقش هم متأسفانه این سال‌ها حقوق این درس دادن رو گرفتم. ولی به دانشجوها می‌گفتم که این چارهٔ درد نیست، این چون تو دستور درستون امتحان ازتون می‌گیرن، این چارهٔ درد نیست. این حقیقت اینه که برای ایجاد اشتغال سرمایه‌گذاری لازم داری دیگه، تکنولوژی لازم داری و بازار فروش. حالا بازار فروش خیلی از کالاهای ایران می‌تونه بسازه که در بازارهای جهانی به فروش بره. اما خب اون می‌خوره به بازی سیاسی، یعنی اون بحث غنی‌سازی و نمی‌دونم اون داستان‌های سیاسی. از اون طرف سرمایه‌گذاری می‌خواد، سرمایه داره فرار می‌کنه، سرمایه‌برداری داره می‌شه تو کشور. و کسانی که فرار می‌دن سرمایه رو، کارگران، یه کارگر نشون بده 50 دلار برده باشه خارج، یا روشنفکران مستقل یا آزادی‌خواها نیستن که. من که خودم شخصاً اصلاً ممنوع خروجم. دیگه خلاصه اصلاً قابل دفاع نیست این حرفا. اینو می‌دونیم کیا دارن می‌برن. مثل که تمام اون خندق‌هایی که کندن و دیوارهایی که کشیدن و سیم خاردارای با ولتاژ بالا برق انداختن سر مرزهای ایران و کشورهای شرقی، کشور، همسایگان شرقی، باز مواد مخدر میاد. دیگه معجزه نیست دیگه، دیگه اجازه باید بدن آدم حرف بزنه، بگه من می‌دونم دیگه جریان چیه. الان هم اینه دیگه، حالا هی صحبت می‌کنه، وقتی سرمایه داره فرار می‌کنه، سرمایه‌گذاری نمی‌شه دیگه، سرمایه‌گذاری باید بشه. و بعد بورژوازی مستغلات و دلال و اینا وارد قضیه شدن، مستغلات و بساز بفروشی با این همه خونه‌های خالی که نشد چارهٔ توسعهٔ اقتصاد ملی. خونه حق مردمه، باید داشته باشن، وام بدید بسازن. خانه به نوعی کالای مصرفی است در تحلیل نهاییش. ما باید بریم به سراغ صنعت، صنایعی که وابسته به نفته، صنایع پتروشیمی، بازارهای جهانی و غیره و غیره. و این به نظر من سرمایه‌داری ایران این مهم رو بر نتابیده و بر نمی‌تابه، چه دولتیش چه خصوصیش. در مواردی سرمایه‌گذاری دولتی به دلیل تعهدی که به نیروی کار داشته بهتر عمل کرده. ما همینو می‌گیم، اگر نه ما رو نباید متهم بکنن به اتاتیزم یا دولت‌گرایی. ولی اونها متهم نیستن و خودشون سینه‌شونو می‌دن جلو، می‌گن آره ما طرفدار بخش خصوصی هستیم. نه، ما طرفدار طبقهٔ کارگریم. سرمایه‌داری دولتی اتفاقاً از انواع بسیار بد سرمایه‌داری است در جهان شناخته شده، ولی در ایران رکورد اونو سرمایه‌داری خصوصی دلال مستغلاتی پول فرار بده بی‌معرفت و در واقع دروغگو که همش از آزادی می‌گه، یه دونه‌شون رو پیدا نمی‌کنی تو تظاهرات آزادی‌خواهانه. امضاشون رو پای دفاع از یه زندانی خودشون حتی نمی‌بینی. دیگه به هر حال بحث به جنبه‌های خصوصی می‌رسه. حقیقت این است که سرمایه‌گذاری‌های دولتی تو مراحل گذار از نظر من در چند مورد ضروری هستن. یکی، قلل استراتژیک باید در اختیار دولت باشه، اما، و این اما بسیار مهمه، از خود اصل مهمتره، اون دولت باید دموکراتیک باشه. دولت باید زیر نظارت توده‌های مردم و زیر نظارت دموکراتیزم باشه. توده‌های مردم مستقیم نمی‌تونن نظارت بکنن. پس یه انتخابات آزاد، مستقل، منصفانه و سالم لازمه. ما کنترل نکنن که ما بتونیم نماینده بشیم، کارگران هم بتونن نماینده داشته باشن. و بعد یک قدرت اجرایی مقتدر که این مرتب نداره برای عوام‌فریبی تو مجلس از این اون اجازه بگیره، ولی این اقتدارش از اراده مردم بگیره. و بعد هم تصمیم بگیرن زندگی صلح‌آمیز در سطح جهان. و بعدم این همه اقتصاددان داریم، ما که مخلص مردم هم هستیم، کسان دیگه هم هستن، نشون بدن راه حل چیه که هم اشتغال ایجاد کنه. ما رشد تند نمی‌خوایم، 10%، 12%، نه، ما رفع بیکاری می‌خوایم. ما مثل یه کشوری مثل عربستان سعودی همه نیروشو بذاری که مثلاً تو فوتبال یا تو گل بزنی که این یکی رو هم خیت کرد آخری. این نیست. تندرستی ملت رو لازم داریم، بیرون آوردنشون از اون پشت اون حجاب‌های ابلهانه‌ای که اون کشور داره تحمیل می‌کنه یا اتومبیل نمی‌ذاره برونن. ورزش همگانی می‌خواد. حالا از توش قهرمان حتماً میاد بیرون، بالاخره نوبت مردمی که یک سری تندرستن و تلاش ورزشی می‌کنن. حالا اومد، اینم نیومد قهرمان. این درست حکایت اینه. من نرخ رشد نشون بدم 14%، 15%، ولی همش گیر صاحبان سرمایه بیاد، پولا رو هم فرار بدن. برو ببین کانادا چه خبره، اون خونه‌هایی که اونجا ساختن. خب، بالاخره این دموکراتیک نیست، قانونی هم نیست. تو چارچوب همین قوانین بردن خیلی از این، ولی قوانین دستکاری می‌کنن، تفسیر می‌کنن. خیلی از این منابع نباید به خارج بره. به این ترتیب ما اتاتیست نیستیم، طرفدار مداخله، مخصوصاً اونم دولتایی که از این نوع بودن ما تو ایران آزمون کردیم. حذف سلطهٔ سرمایه. حالا اگر این حذف سلطهٔ سرمایه در یه شرایطی که با ارادهٔ مردم باید شکل بگیره انجام نشه، دست کم ارادهٔ مردم قطعاً بر این رضایت بده که کنترل باشه، فساد کنترل بشه، توزیع درآمد عادلانه بشه و منابع فرار نکنن به بهانهٔ اینکه من مالکم. تو مالک چی‌چی؟ 4 ساله، 10 ساله، 15 ساله تا غاری بشکند، ماستی بریزد، جهان گردد به کام کاسه‌لیسان. یه چیزی به هم زدیدی. اینطوری نیست مالکیت که مقدس باشه. به هر حال این سیاست‌هایی که من می‌گم که الان خدمتتون گفتم کاملاً اصلاح‌طلبانه است، ولی دیدی اسم اصلاحاتم که آوردن در ایران به چه شکلی در اومد. منظورشون از اصلاحات وادار کردن مردم به سکوت. جانیم، هی امان، قدح یاریم، هی امان، بله، دقیقاً درسته. ببینید آقای رئیس‌دانا، من از نقطه نظر کارگران و زحمتکشان، من می‌خوام برای کارگران بیان کنید که خصوصی‌سازی و تعدیل ساختاری با این تحلیلی که شما ارائه دادید و در ایران داره پیگیرانه از طرف دولت‌های مختلف، چه دولت احمدی‌نژاد و چه دولت روحانی داره پیگیری می‌شه، آیا به معنای تغییر ریل مبارزات کارگری و مطالبات مشخصه؟ به طور مثال، کارگران در دورهٔ جدید که با بحث کالاشدگی آموزش و واگذاری مراکز آموزشی و درمانی به خصوص به بخش خصوصی روبرو هستن، نمونه‌هاش رو هم دیدیم که بیمهٔ تأمین اجتماعی رو دارن می‌زنن، اون اصلاحیه که پارسال در دوران ریاست آقای مرتضوی بر ریاست سازمان تأمین اجتماعی تصویب شد. به علاوهٔ این کالاشدگی و به اصطلاح ما اصلاح کالاشدگی رو به کار می‌بریم، خصوصی‌سازی بخش آموزش. شما راه حلتون چیه برای اتحادیه‌ها و سندیکاهای کارگری و مبارزات کارگری؟ و کارگران چجوری می‌تونن در مقابل این سیاست‌ها ایستادگی کنن؟ آیا یک نسخهٔ وال استریتی در مقابل خصوصی‌سازی یا به نوعی دیگه؟ پاسختون چیه؟ ببینید، خصوصی‌سازی در ایران بی برو برگرد به زیان اقتصاد ملی، به زیان کارگران، به زیان رفاه، به زیان عدالت، به زیان زندگی سالم، به زیان امنیت شغلی و امنیت اجتماعی تموم شده. اینی که همه داریم می‌بینیم. خود این واحدهایی که خصوصی می‌خوان بشن، یا استدلالی که می‌کنن تو جمع خودشون، همین کارفرماها، اصطلاحشون اینه، میگه می‌خوان بهره‌ور بکنن واحدو. میگه چجوری واحدو بهره‌ور؟ میگه می‌ریزن بیرون کارگرا رو. ولی به نظر من به همین اندازه حق دارن کارگرا اعلام کنن می‌ریزیمت بیرون کارفرما. اینو نمی‌گن. کارگرا به قدر کافی رادیکال نیستن. ما از اون تیپا نیستیم که چون کارگراندیشی و چپ فکر می‌کنیم، به هر حال مقدس بپنداریم. طبقهٔ کارگر در حد، بی حد ذات طبقه است، بله. ولی اون ورش هم درسته که اگر این اون بی حد ذاته می‌مونه در همون جا، در همون جا می‌مونه برای خودشون، برای تحلیل خوبه. من نمی‌گم، من از اونا نیستم که بگم طبقه فقط موقعی که وارد کنش می‌شه طبقه است. نه، طبقه وجود داره، البته نه به اون شکلی که ساختارگرایان می‌گن. به لحاظ پویش تاریخی من می‌گم شکل‌بندی طبقاتی به وجود آمده، ولی این طبقه کامل نمی‌تونه بشه. یعنی نمی‌تونه جامعه رو از این رکود بیرون بیاره اگر وارد شعارهای اساسیش نشه. اینی که می‌ریزیمتون بیرون و تحمل بکنه، در جوابش نگه پرتت می‌کنم بیرون تو زباله‌دان تاریخ. یعنی باید بگه. برای این کار تشکل می‌خواد و برای همین سبب هم تشکلش سرکوب می‌شه. اما من کماکان می‌گم راه حل در تشکله. اگه یه پزشکی یکی می‌ره می‌گه راه حل تو در جراحیه، حالا یه روز می‌گه تب دارم، یه روز می‌گه نمی‌دونم پام درد می‌کنه، یه روز می‌گه پولم نمی‌رسه یا چی، می‌ترسه، تفره می‌ره، اون راه حل نفی نشده. راه حل طبقهٔ کارگر در تشکله. اما اگر سخته، منم می‌دونم سخته، منم هزینهٔ این سختی رو دادم و می‌دونم که برای اونها به ویژه سخته، چون زن و بچه‌شون می‌مونن ویران و سرگردان. ولی یادمون نره، اصل قضیه زیر سوال نباید بره. آذربایجان. رودلار یولوندان بیر نیشان، سن بؤیوتدون قهرمانلار. آدلی سانلی کئچمیشین وار. قوجا شرقین چیراغیسان، آزادلیغین بایراغیسان. قوجا شرقین چیراغیسان، آزادلیغین بایراغیسان. سن قوردوغون تازه حیات، خالقیمیزا وئردی نجات. سنسن بیزه آنا وطن، سنسن بیزه نعمت وئرن، سنسن بیزه روح روان. یاشا، یاشا آذربایجان، سنسن بیزه روح روان. یاشا، یاشا آذربایجان. ابتکارهای تشکل، ابتکارهای تشکل فقط یه شکل مدیریتی ساده که دانش بورژوایی می‌سازتش نیست. تشکل ارتباط ذهنی است قبل از هر چیز با همدیگه، حول خواسته‌های عینی. این با هم بودن، با هم بودگی، به این واژه توجه کنید. یعنی احساس کنن که بیش از هر چیزی کارگرن. بعضی از این کارگرها رو، همونطور که خیلی از فلاسفه گفتن، آلوده به ایدئولوژی بورژوایی کرده. یعنی خونه می‌خره، همش نگاه می‌کنه خونه‌ش گرون شه. مسئله‌ش این نیست. حق تو در کارخانه در ارزش افزوده داره از بین می‌ره. بنابراین وظیفهٔ روشنفکران هم اینجا مطرح می‌شه که در عوضی که خصوصی‌سازی، در، نمی‌دونم، دولتی‌سازی رو مطرح بکنه و موضوع رو منحرف بکنه، اصل بهره‌کشی رو مطرح کنه و بعد بگه این بهره‌کشی و این نظام ظالمانه بوده که این دولت غیر دموکراتیک رو وادار کرده که منابع ملی رو بده به خودیای خودش و بابت این کار قربانی بگیره از کارگران. خب، اینا باید مطرح شه. در اون صورت مبارزهٔ دموکراتیک و آزادی‌خواهانه با آمیزه‌های بسیار ارگانیک با مبارزهٔ صنفی شکل می‌گیره. اون بخش اولیه‌ای از مبارزهٔ طبقاتی است. در این وسط تشکل، منم می‌دونم تشکل به سبک قدیم، حتی اگر آزادی هم وجود داشت، من هم می‌دونم تشکل به سبک دههٔ اول و دوم قرن گذشته، الان با توجه به این ساخت اینفورمیشن، ساخت ارتباطات، با گسترهٔ وسیع تبلیغات و رسانه‌هایی که در اختیار بورژوازیه، اون سبک باید ابتکار، به طرز مبتکرانه‌ای تغییر بکنه. ولی اینطور نیست که بقیه خوابیده باشن تا یکی ابتکار بزنه. اینجا حرف زیاده، راه حل زیاده، خیلی‌ها بلدن چیکار بکنن، خیلی حرفا داره گفته می‌شه و خیلی چیزا هم داره حرکت می‌کنه. اینطور هم نیست که همه چی برهوت باشه، یعنی جوانه‌های زیادی رو می‌بینی، داریم می‌بینیم دیگه، اما راضی‌کننده نیست، کافی نیست و هنوز خودشو به یه نظریهٔ اجتماعی تبدیل نکرده. پس نظریهٔ اجتماعی لازم داریم که تمام این تجربه‌ها رو به هم بدوزه و خواسته‌های دموکراتیک و صنفی رو و اعتماد به نفس رو به طبقهٔ کارگر برگردونه و ابتکار عمل در تشکلشون. اون چیزی که اینا رو آماج حمله و هدف قرار می‌ده، اون باید جای خودشو بده، نه به کار پنهانکاری و زیرزمینی. گرچه به هر حال رازداری یه بحثی، هر کسی که وارد سیاست می‌شه باید رازدار باشه، اما به شکل‌های دیگری که حالا شاید الان خیلی جاش نیست که بگیم ما چجوری فکر می‌کنیم. سن گولون عشقی ایله دیللن، من ده یارین عشقینه گلنم. بله، درسته آقای رئیس‌زاده. به هر حال، باز هم این وضعیتی که توضیح دادید برای کارگران، به خصوص در صنف‌های مختلف که در ایران کار می‌کنن و تعداد و آمار بالایی هم دارن، این پیام بسیار مهمه. پیام شما، پیام پایانی شما، این برنامه مختص به کارگران و مجلهٔ کارگری، به کارگران چیست؟ من می‌خوام سخن پایانی شما رو بشنوم. گزک گولشنلر، آمان، آمان. سن گونش سخن من برای کارگران اینه که وقتی مسائلی باهاش روبرو هستن که گریبان زندگی خودشون رو در واقعیت گرفته، در واقع به جای اندیشه دربارهٔ راه فرار از اون، به ریشه‌های پدیدآورندهٔ اون درد بیندیشن. و برای اینکه اون ریشه‌ها رو پیدا کنن، باید هم‌اندیشی کنن، با بقیهٔ دوستانشون بیندیشن. من می‌گویم اگر ریشه‌های دردها پیدا بشه، بیش از نیمی از درمان پیدا شده. من این حرف رو تا حدی هم از روانشناسا یاد گرفتم. می‌گن حل بیماری یه بیمار روانی این هستش که ریشه‌های دردش رو به خودش نشان بدی. وقت اون مسئله شروع می‌کنه به حل شدن. من البته اصلاً نمی‌خوام مقایسه کنم. به گمان من، ریشه‌های پدیدآورندهٔ درد اگر شناخته بشه، اگر محیط اجتماعی که توش زندگی می‌کنن، مقدورات و فشارها و محدودیت‌ها شناخته بشه، پیدا شدن راهبردهای عمومی بهش اندیشیده بشه، این خودش راه حل بعدی رو نشون می‌ده. ولی اگر اونجا، به عنوان مثال، مشکلی باشه که بدوییم بریم نامه بنویسیم خدمت کارفرمامون، یا نامه رو بدوییم ببریم بدیم به ادارهٔ کار، یا بریم دم مجلس 4 روز بمونیم بیایم، اینا بد نیست. ولی اگر اصلاح‌طلبی خودشو تو همین متوقف بکنه و این رو نقطهٔ شروع نبینه، کار درمان نمی‌شه. بنابراین ریشه‌یابی دردهاست و شناخت محیطی که توش زندگی می‌کنیم. چرا این محصول در این عمل نمیاد؟ علتش چیه این گندم می‌کارم عمل نمیاد؟ یکیش این که اون محیط رو باید بشناسم و دیگر نحوهٔ کار خودم رو و اون دانهٔ گندم رو. نمی‌تونم ساده‌تر از این توضیح بدم. خیلی ممنونم و سپاس از شرکت شما دکتر فریبرز رئیس‌دانا در برنامهٔ کارخانهٔ مجلهٔ کارگری رادیو ندا. خواهش می‌کنم، سربلند و زنده و پایدار باشید. زنده باشید. دانیشیر آذربایجان دموکرات فرقه‌سی. این صدا، صدای فرقهٔ دموکرات آذربایجان است. ماوی ایشیق. نور آبی. بولاق ایدیم، آخیردیم قوجامان قاپلانتی‌نین دؤشوندن گیله-گیله. نه تله‌سن بیر یئریم، نه گئجیکن منزیلیم. دوشونموردوم هارادا نه‌یه قوووشماغیمی. یا کی یولومون اوسته جادار-جادار تورپاغین مین قاتی‌نین بیرینده هارداسا باتماغیمی. گون اؤتدو، کئچدی زامان. آخیب، آخیب قوووشدوم قیزیل‌اوزن چایینا. آخیب، آخیب قاریشدیم نئچه چای هارایینا. ایندی آراز هوسلی، قیزیل‌اوزن نفسلی، دایانمادان آخیرام. داها او قاپلانتیدان آخان بولاق دئییلم. گئت-گئده دییشیرم، چای اولماق ایسته‌میرم. نه تلسمه‌ین یئریم، نه ده بو یوللار بویو گئجیکمه‌ین منزیلیم. آخیب دورمادان دنیز اولماغیما باخیرام، خزر دئیه آخیرام. عزیز دینله‌ییجیلر، بونونلا دا آذربایجان دموکرات فرقه‌سی‌نین اینترنت رادیوسونون بوگونکو وئریلیشی سونا یئتیر. سیزه خوش گونلر و خوش احوال روحیه آرزوسو ایله سیزدن آیریلیریق. ساغلیقلا قالین. گلن هفته بو واخت ائفیرده یئنیدن گؤروشنه‌دک. گؤزللر ایچره سنین شهرتین دوشوبدور دیله. نه، نه، نه. نه حوردن، نه پریدن بئله ملاحت اولور. خب، شنوندگان عزیز، برنامهٔ این هفتهٔ فیرقه رادیوسو، رادیوی اینترنتی فرقهٔ دموکرات آذربایجان، در اینجا به پایان می‌رسد. تا هفتهٔ آینده شاد و خوش و خرم باشید. وصاله یئتمک اولورسا نصیب محزونا، بو خسته کؤنلومه اوندا گؤزل طبابت اولور، آی جانیم، آی بالام. من عاشیقم حالینا، اوزدن قوشا خالینا. من عاشیقم حالینا، اوزدن قوشا خالینا. لاله بنفشه یئتمز یارین گول جمالینا. لاله بنفشه یئتمز یارین گول جمالینا. تئللرین یاندارا قیز، ائیله دردیمه چاره قیز. آی قاشی گؤزو قارا قیز، گل ائیله درده چاره قیز. تئللرین یاندارا قیز، ائیله دردیمه